أسأل الله الذي لا إله إلا هو مثل ما جمعنا في العمل الخيري أن يجمعنا في جنات النعيم، وأسأل الله مثل ما ستر ما راح من أعمارنا من شين وزين أن يستر ما تبقى منها. السيارة هذه جت لله وراحت لله. أول شيء أشكر الأمير الوليد بن طلال اللي أسعدني بهالسيارة، والشكر لله سبحانه وتعالى اللي سخرني وأسعدني أن يعطي السيارة يوسف ويدخل عليه جزء بسيط من الابتسامة. نعرف أن لا سيارة ولا كنوز ولا أي شيء ممكن تجبر مصاب، ولكن أسأل الله أن يجبر مصاب إن شاء الله، وإن شاء الله تتهنى فيها وركب يانا يانا. بالتوفيق بالتوفيق إن شاء الله، بالتوفيق. فتح لنا من دعاء وادع لأمي ولأبوي الله يرحمه إن شاء الله. يا حبيب قلبي. على فكرة ترى يوسف حافظ القرآن كامل، وإن شاء الله إن شاء الله من الخير يكفي أن كان أباهم صالحا. الله يسعدكم. اركب اضرب بوري، عيش حياتك طبيعية. هذا فيديو. ابيك تقول كلمة. يلا يا يوسف قول كلمة وخذ راحتك. الكلمة اللي بقولها أن أترحم أول شيء على والدي الله يرحمهم، وإخواتي الله يرحمهم. وأبي أشكر أخوي فايز. يا حبيبي لا تشكرني، شكر الله اللي سخرني لك، هذا فضل الله، هذا أعطاك الله سبحانه. وثانيا أبي أشكر جميع أهل تمير. أهل تمير. وأخص عبد الرحمن البرغش وأبو عبد العزيز الغانم. الله يبارك لك.